تكحيلا تشلالي ما ببخل عدا غيرك ያው ነ አድጎሎ ናይ ሐርሻ ገጠር ማዕት ቤተሰብ ተሐባበሪ እየ ሐዝ ዘለናዮ ያው ኣብ ጣቢያ አድጎሎ ኮይኑ ቁሸት ማዕድ ኮረም ፍሉይ ቦታ ዓብይ ናይ ምዝራእ እውን ሎም ዘበን ናስርናይ ክላስተር እዩ ዝኸባቢ ማለት እዩ ብስርናይ ክላስተር መሰረት ጌርና እውን ካብቲ 975 ሄክታር ተሓራሲ መሬት ልዕሊ 408 ሄክታር ዝኣክል ብስርናይ ዝተሸፈነ ኮይኑ ብመስመር ብቴክኒክ ተመሪሑ ዝተዘርአ እዩ ሕዚ እውን ያው እቲ ና ስርናይ ምዝራእ ስራሕቲ ያው ብሰፊሑ ናተኣታተ እቲ ናይ መስመር ምዝራእ እውን ብሓባር ተወዲኡ ተሓረስታይ ስልጠና ብዝወሰዶ መሰረት እቲ ናይ መስመር ምዝራእ ስራሕቲ ብሰፊሑ ዘርኡ ዝርከበሉ ኩነታት እዩ እኒሆ ማለት እዩ ያው እቲ ሎማዓንቲ ላብ ዝለምፀናኩም ኣይተ መረሳ ረዳ ዝተባሃሉ ናይ ጣብያ ዓድጎሎ ቁሸት ማዕደ ኮረም ነባሪ እዮም ሞዴል ሓረስታይና እዮም ኣብ ናይ ስርናይ ዝዘርእዎ ብመስመር ምዝራእ እቲ ዘሎ ኩነታት ብኦም ብኣንደበቶም ክገልፁልና እዮም እቲ ኩነታት ዘርእዮምዎ ኣለዉ ብመስመር ሕዚ እውን ያው ኣብቲ ኩነታት ፀሓያ ከመይ ጌርካ ከም ዝፀሐይ እቲ ናይ ፃዕዳ ማዳበርያ ምንሳዕ እውን ከ18 እስካ 28 መዓልታዊ ዘሎ ናይ መጀመርያ ፀሓያ ፅህዮም ያው ሃመይ ቶፕ ድረስ ከም ዝግበርን ካብኡ ድማ ካብ 35 እስካ 45 መዓልታዊ ዘሎ እውን ዳግም ፀሓያ ፅሒኻ ዝግበር ምኳኑ ካብቶም ሞዴል ሓረስታይ ኣንደበት ክንሰምዖ ኢና ላብኦም ክነብል ኢና ማለት እዩ ኣይተ መረሳ ሰላም ደው ዒልካትኩም ኣመይኹም ደሕና ዲኹም ኣመይ እኒሆ ፅህያይ ፅቡቅ ፅቡቅ ብጣዕሚ ፅህያይ ጀሚርኩም ነኹም ያው እሞ ሕዚ ሎም መዓንቲ ዝመፃናዮ ኣብቲ ናይ ስርናይ መስመር ምዝራእይ ያው ሕዚ እውን እቲ ናይ ፀሓያዊ ኩነታት ክትገልፁልና ኢኹም እቲ ናይ ፃዕዳ ማናባርያ ምንሳዕ እውን ከመይ ከም ትገብርዎ እቲ ብመስመር ጌርካ ምዝራእ ክትገልፁልና እዩ ልክዕ ከዚ እዚ ስንዳይ ዝዘረናየ ከዚ ብዕለት 9 ዘርናየ ብዕለት 9 ዘርም ፀሊም መዳበርያ ገብር ዝዘሩ እዩ ኣብ ዕለ 9 ጀምሩ ግን ከዚ ስካብ 18 ስካብ 19 ከፅያ ጀምርና ማለት እዩ ከዚ ፃዕዳ መዳበርያ ስከፍኖ ክንገብረሉ ማለት እዩ ዝመረት እዚ ግን ካብ ቃልም ጀምሩ ፃዕዳ መሬት ዝነበረ ዝመረ እዚ ከዚ ዝፀልም ኮይኑ ከትሞ ስንዳ ጠቃወፅኖ ማለት እዩ ሕና ግን እዚ መንግስቲ ዝሃብና ድጋፍ ብመዳበርያ ዝሰርሕናይ ዝራሕ ዘርኢ ፍርያት ክጠቐምና ንመንግስቲ ንጠቐምና ንመንግስቲ ዕለጋ ለውጥና ምፅንባዕና ለውጢ ነቅና ንመሓሸን ግዜ ፈጠለና ማለት እዩ ብመንግስቲ ዕድል ማለት እዩ እዚ ኣይተማርሰ ኣብት ያው ካብ ዝተዘርአ 28 መዓልቲ ገይሩ ቀዳማይ ፀህያ ኢላ ፀሃኹም እዩ ለግነናኩም ሕዚ እቲ ናይ ፃዕዳ ማዳበርያ ምንሳዕ ሕዚ እውን ያው ፅሂኹም ኣብቲ መስመር መስመር ክትገብሩ ኢኹም ፃዕዳ ማዳበርያ ከመይ ገይርኩም ኢኹም ትገብርዎ ሕዚ ኣብ መስመር መስመርን እስካ ርዩ ንሕና ከዚ መዳበርያ እዚ ቀዳማይ መስመር ዝገብርናና እዚኣ ደሞ ክተንገብረ መስኩም ኣብዚኣ ኣለዋ መስመር ናዕላ ኣለዎ ኣዚአን ከምዚአን ግበረ ዚአን ኣብዚአን ንገብረለና ማለት እዩ ኣብ ኣደማ እዚ ዘርናያና ኣብዚአን ግበራ ማለት እዩ ብዚአን መስመር ዝበሉ ኣብዚአን ገ ወርዳ ማለት እዩ መስመረን ከይተርፋ እዚአን መፃ መስመር መስመር ማለት እዩ ኣብዚ ባይታ ምታ ኣይዝረአን መዳረ ከይባክን ኣብዚ ስንዳ ስርናይ ዘለዎ ቦታ ከምዚኣና ትግበራ ኣብዚአን ዝረአ ማለት እዩ ሕዚ እቲ ዩርያ ብመስመር ምግባርኩም ካብቲ ና ቀደም ትጥቀምዎ ነበርኩም ኣጠቃቅማ ማዳበርያ ብብትን እንታይ ትረብሓ ሕዚ ና ቀደም መዳበርያ ብብትን ነበር መሬት እቲ መዳት ዝረ ተሎ እንታይ ይኮኑ እውን ኣብቲ መሬት ኣብ ስርናይ ዘብሉ ስርናይ ዘለዎ ሓውሪ ፍስስ ማለት እዩ ከዚ መዳበርያ ምንም ውዕለት ኣይገሉን እዩ ከዚ ግን ስንዳይ መስመር ብስንዳ ስለ ዘሎ ሓደ ዓለት ከዚ ዘለ መስመሩ እቲ ስንዳይ ይቕበር እዩ ዕፋይ ለቕመይ ማለት እዩ እንደገና ሓደ ሰብ ለጣሃ ኢላ ካደ ሓደ ሰብ ፀሃይ መቕመጢ ይወፅ እዩ ነገ ደስቲነር ድማ
قوري أوصيه قوري تعرف أتلم معتد إذا جاي ما تدمي إذا توصلت له ببتخاف بهاي بتن زر اللجن جنت الحمسة جنت حاوس وقت اللي تنسي خمس سنين أم مرتس كبز هاي خونا وما يتمرس أبيت حزي أو ببتن زري خايب مسمر زري خاي زل ورا الحا تعتو جلسكم النايو أو توت متسخة حز السخم كاف تخلت تصمدي ببتن زري خا هندي لاجنكم نيركم حزب مسمر كاف زر أخم جنت هندي توت رخيكم ما إحنا هنديك تروخ وخت سويت جور كاف تحز الزر أخم زرا زرا خلنا نزنا نانا بيت الزواج أخذي نختص من ديا ما تيو نختص من ديا وقارن بيتنا لزرا ما دورا من بس نقول من لزرا ما تيخم بسلم ده لزرا نورو خذي أتي أتتوالت كاب سلستة كنتل كاب أربعة كنتل أتي كاب بتن أبزي أبزي مطل لكن خذي بيتنا نختص من تخوينه بيانس أبي عرش عاتي شو من تكنتل يا أتي فريات ما تيو خذي مكياتو زين من داري على تلو من هذا قبل ما نترغوا الحبر غوا له شام حنين بزين قلت قبل رجل كان صار حنا لو تجن صبغ الله ينام حمشي ليش تكون ثالث لو تي أتلا جن اللي يركوا له مصرياته ما تي لا خلنا يا الله ما زي أت مدارة هم زي أت قبر خم زي أبو شابو خم أيقونن خم زي قبر هذا كا نعلن نون دثيرو زين خلنا نقول ما تيو زين تخونا بقى أنا في المدارة هاي رقصن هاي رقصن حمزة قبره حمزة هاي ملص حمزة قبره زي هاي ملص ما تيو هاي تمارسة عميل استخدم يا ونايز موديل حرس تايخم كم تو موديل نتخم اثناتخم أسرع رحة اثنات كوابينا حرستوت كوس دوا تعينة مخرت هو إحنا زي من قصة إحنا رح من الناس رح سرح من قصة نخطي إحنا بزخطي تخونا هالنا حاجز برهامنا ما تيو إحنا لين بتم جبر تديو حمدي وصلوا ليت ألو بجعلو ألو هت خلنا مو حمدي أجر حمدي أجر نصرحو بزيجين تدخلهم تعاطف يوم خمسة مدة خحد نقد نقد يوم دبهن تمرته لنا أنا حد حد حصل مو حاجة زجز حاجة تقولنا حاجة حاجة لنا من قصة حاجة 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 لنا ما تيو الشيء حزاي تمرسة خفتنا تدخل توم كرول توم خلو تحرس توتنا تنا تدخل مسرع حني هو كوسدوس تايخم تم عدوه لحنا زرز مدارزي قال قارب كان حرستات مسمر خامد خامد يفولت النور قارب هذا حرم من سبتاي مرحنا دعمنا لما مي مسمر كل حالة زجزي كأتوم تي خونة بمول سبرة السيف خالد زجين تطلع معي مخانو تردد ويسيف كاو حرم نحن نمو دي تردد سبلا التعليو سيف قاعد مرة أبي متقلب دام دام تقول له سام حرم مسمر زرع مسمر زرع خلي يعكنيو مريت عفاي لا يلق ماي ما تي تدي سنداي كاو جنس تقوه عويتات من جسلي بخنن داوس أدي جبر هون من جسلي زي تات ياتماتيو بس بتن زرع زلجن تعرف بمرت أعرف بزمان يلكم تمرت سعي خوني بقول سنداي سلذي بس خسر خوني بمسام كزرع ده ما أفلا بتري ورا أفلا زرع أخوات رجوم يولن والناس هيايو هيايو بوقت حديث سهية مول سجن بزوني حلف كاو سنداي حد مرتي أتو من متكابد فرت هيا وتسن بس جو الناقن هيايو كون هيايو ده ما بمسام جدلا بحالنا بنترك التحازي بنترك جور تكتيو تأتيو بلومي أنا شجر أنت تقولينه بثلاث ثلاث مسعان تخافلوه أقول له حرام تزور بتكرر لهم ده حرام عطني حادثة تقولوا هي هي ما تتحام بحفرة ما تي ما يتمرسة عبيد يا وتز ناتكم تمكرو ناتكم موديل نت يا و بشو من زي تعبان بشو من أي وردة أفلا بيت ساتن يا وتزها وخمنا أستمروا بدعمنا أنا مسكن يا غني لي حاول ربنا إحنا بس لما تخم بزنا زي ما لما إلى فوقهم متأمل متقطم لا متقوم حنا لي من حاجة تجور متأمل متقوم طعمنا مسجين الحمد لله متأنا أطلع جزء حول الرقمنا. مويا وتني صرنا الزرار عملاء عنده موري الحرس تغسوه أبكرابينا شعنت ميت ساعة حمشت هكتار يزللنا. بزي مسارة زي أو تن ناصرنا كلاستر ون وين نفلينا 450 هكتار بناصرنا كلاستر كزرع تن بوتات نصيرنا هنا كافتن بوتات حنتي بزي حزلو معنت دارنا يا لنا ناصرنا مسمر مزرع بزي مسارة زي أو تكنيكال بزي خونا من قدي كيلاتاتون بزلو تنور داخل ون وفيرو تن ناي تكنيكا وصراحتي بتجوار كتجوارا أو فيرنا تحجزات لا تجور متشيو هزية أو
هكتار تنتقمو فلوت يت مداري بخبابينا كن نايت حدا جبار صفحة مريت يا خلتت المادية خلتت المادية ما يا حدا 5 كيلو دافن 5 كيلو يوريان يزود صن أبزي يا تكنيكا اللي كزرعة تولو حزي تبع الخلتت من دفن حرس تاينا تصل لما دوري أو وانزري ملوت يزت كما عفتا يوريا دما يا تاسيسو تاسيسو مو نايت أزعدا أو وانزري كما تسترفت عدا جن تسترفت عدا مدار دما كافت زرعت تستزر العلات عصرت شومن تسكر عشرة شومن تي معلتي أو زلو وشتي تنازع على مدارة أو أوان ناي مجمرة صحيحي مالتي كل مستة صحيحة بتاع تكنيكا المسارات أفتن مسمر تسعى على مدارة يتكمل مالتي كاو قصيلو تاس ترفت تسعى على مدارة عندنا مليسو كاف 3 حموشتي سكاب 4 حموشتي أو زلو معلت دمات خلعي صحيحة تهيو بتاع مسمر مسارات خلت تجزي يقول له مالتي توسان مع التحزي كاف 3 حموش اسكار 4 حموش مع التوزل وشتي تزرعتي يو جود زو تقول توسان مع التي انها تزرعتي يو تعنو تحليو جود حيزو يو دلدل زخونه زرعت خوينك عبي افتا ناي 3 حموش اسكار 10 ما انه 4 حموش مع التوزل وشتي وسانيت مع التي مخانه فليتو تحارستاينا ياو تنا مجمريا وان صحياي ناي سرناي تجميرولو صعدام يوريام مغبارون تاع 10 شومون تسك 10 شومون تاع معلته زلو وشتي ناي مغبار صراحتي تجميرو سلا زلو بسفي حونات صرح له زرك ني مالتي ياو بز مسارات زي ناي خوابنا ناي سرناي كلاستر زبال بز مسارات لا تخاتاتلنا ورداون بز انصار زي دغفات ياو دازورها كتتل ندقف زكبر أمو ياو أو خوابنا زلو حرستوتن أو خالي خواب زلو حرستوتنا نستو وقتي ياو تناي سرنا كلاستر بفلاي زلو من قسنا تناي لوم وقتي ياو تن زرعتي تزلو حرشة بب كلاستر تفولي بزي كلاستر زي مسارتنا ما تناي سرنا كلاستر بفلاي مستناي حروج فابريكا مستناي سمون زلو بصفحة زكاير زلو حزي تملا حرستاينا ناي خوابنا أخوابنا زلو طبيعتاتن ورداتاتن ون كمن موديل حرستاي ايتا مرسا ردا لو ما عانت تمقلز ازقورنا كلو تي تكنيكالا تباقما مسارات قيرنا ياو بوانو زينا بوانو كببار زخيل تكنيكا ودقف كسورحو مخرز نهاخو مشمت وردان مشمت طبيعن ياو زمل اختكام محلال في دلي ياو سماح متعبية مسكين يغني تقحيلا تشلا لينواء ببخل عدا غيرك Baba Ilan, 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 Baba Ilan,